ڪشمور، پاڪستان جي ٻين شهرن جيان ڪشمور ۾ به جشن آزادي جو ڏينهن وڏي جوش ۽ جذبي سان ملهايو ويو ۽ ڌار ڌار ريليون ڪڍيون ويون. ريلي ۾ شريڪ ماڻهن جي هٿن ۾ پاڪستاني جهنڊن سان گڏ ڪشميري جهنڊا پڻ هئا. ان موقعي تي جماعت اسلامي جي صوبائي جنرل سيڪريٽري عبدالحفيظ بجاراڻي جي اڳواڻي ۾ ريلي شهرن جي مختلف رستن کان ٿيندي پريس ڪلب پهتي. هوڏانهن چيئرمين ٽائون مير اسرار احمد کوسو، هندو برادري جي مکي اندر لال ۽ ٻين جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي، جيڪا شهر جي مختلف رستن کان ٿيندي پوسٽ آفيس پهتي، جتي پرچم ڪشائي جي تقريب پڻ منعقد ڪئي وئي، جنهن بعد چيئرمين ٽائون طرفان پريس ڪلب ڪشمور ۾ پڻ پرچم ڪشائي جي تقريب منعقد ڪئي وئي، جڏهن ته ٻئي پاسي قومي امن ڪميٽي جو چيئرمين ٽيپو خان رند ۽ وائيس چيئرمين. دين محمد بلوچ جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي، جڏهن ته ٻئي پاسي سني تحريڪ ڪشمور جي ضلعي صدر حافظ مزاري جي اڳواڻي ۾ قومي ترانو ڳائي ڪيڪ ڪاٽيو ويو. مبارڪ ڏيون ٿا جيڪو ساري قوم کي ساري جيڪا افراد کي ساري ملڪ جي انسانن کي جيڪو اسان کي ملڪ آزاد مليو آهي انشاء الله تعالي اسان جو ملڪ آزاد ٿي رهندو انشاء الله تعالي. آج يي 14 اگست ڪا دن هي هم ساري هندو پنچات اور ڪشمور شهر ڪي عوام آپ ديک رهي هين ڪي پوري شهر مين ريليان نڪل رهي هين ڇوٽي بڙي ريليان ڪٺي هوتي هوئي هم آج يي پوسٽ آفيس چوڪ پي پاڪستان چوڪ پي آج هم ني اس چوڪ ڪا نام پاڪستان چوڪ رکا هي آپ ني ديکا هي ڪي هم ني يهان. پاڪستان ڪا فليگ ڀي هم ني ڦڙڪايا هي اور انشاء الله تعالي هر سال ايسي هي اسي جذبي سي هم آڪي اسي 14 فلوگ ڪو سلام ڪرين گي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awamiNewsHD.com۔